تربت ءَ گوستگیں روچ ءَ غریبیں ماہیگ ءُ مرغ بہا کنوکانی جیڑہ ءِ بابت ءَ رپورٹ دوشی وش نیوز ءَ شنگ بوتگ۔ انجمن تاجرانی کمک ءَ مارکیٹ ءِ مالکاں نیزگار ءُ غریبیں یک دکاندارے ءِ تاحیات دکان ءِ ماہانہ باڑہ معاف کتگ۔ ماہیگ ءُ مرغ والا ہم نوکیں مارکیٹ ءَ شفٹ بوتگاں۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ گوستگیں روچ ءَ ڈپٹی کمشنر کیچ محمد الیاس کبزئی ءَ گوشت والا، ماہیگ والا، گیریج والا نوکیں مارکیٹ ءَ شفٹ کتگ اتنت، بلے ادا اے شفٹ نہ بوتگ اتنت۔ پدا شاہی چارراہ ءِ سرا اشاں زہرشانی درشان کتگ کہ اے نوکیں مارکیٹ کہ بنتا ما ادا شفٹ نہ بیں، بلے مرچی ادا روزگار کنگایاں، اشاں وتی دکان شفٹ کتگاں۔ ما اشاناں جست کنیں کہ اشانی ہما اعتراضات بوتگاں، آ پورا کنگ بوتگاں، اے جاگہ ءَ مطمئن آں، اشانی چی جیڑہ استاں؟ باز باز وشیں منت ءَ گراں کہ آ چہ مئے مظاہرہ ءِ روچاں مئے کمک ءُ مئے ہمراہداری کتا وش ءَ۔ ما اے منت ءَ پدا گریں۔ مئے اعتراضات ہمے بوتاں سرا اودا ما جمتگیں دکان مئے بوتگاں، ما باز دیر ءَ اودا کار کتا بوتا۔ ما ہمے لوٹتا کہ ما وتی دکان ءَ یلہ نہ دیں، ہمودا نندیں۔ بازار مین بازار ءِ توکاں دراصل گورنمنٹ ءَ مارا چست کت دارت۔ ارے ادا مارکیٹ ءِ توکا آئی آرتا، باقی ڈنا مئے گلی ءَ دگہ جاگہ مارکیٹ شفٹ می ڈن ءُ دراجا دگہ کش کش ہم دکان مہ بی، مارکیٹ ءِ توکا مارا گد کتا۔ شمئے وش نیوز ہمچین اولا کرایہ 5000 کلدار کرایہ وشتا تے، کرایہ 1000 ءَ۔ شمئے ہمچین گپانی مطابق فرد مہربانی کتا کہ تو بزاں تو ادا نشتگے تو کرایہ مدے۔ تو تندرے تو کرایہ مدے۔ منی ضمیر وتی نہ منی کہ ما اے پیمیں پس بکشاں و ما بدیاں۔ ما اے پیمیں کاری بھی نہ کنیں۔ ما و پس کشاں۔ منی گوک کشاں۔ منی کار گوکے کشگے۔ اعتراضات دور کنگ نہ بوتگ، کرایہ گپ نہ بوتگ مئے گوما۔ مارا خالی آورتا پترینتا گورنمنٹ ءَ۔ کرایہ نہ گیشینتا۔ ایشی کرایہ دگہ بہ بی، آ دکانانی کرایہ دگہ بہ بی۔ پرچا کہ اے یک بلائیں شیڈے، ایشی چیرا گونڈیں گونڈیں جاگہ بنائینتا داتا۔ نوں منا مثال کہ کوٹی گونے، بلے آئی ءَ را نے کوٹی، آئی ءَ را نے کوٹی، آ پریجا کجا ایر کاں، کہ مشین کجا ایر کاں۔ مارا کرایہ جائز بگی۔ اور دومی مئے اعتراض اشاں کہ ایشی را روڈ بکش بہ گورنمنٹ۔ شدا روڈ بکشی، بزانت شیتوپا کوشکڑا درمیان کے روڈ۔ اور گڑا اے مارکیٹ ہمیشہ واسطہ کامیاب بی، نہ تو کامیاب نہ بی۔ ادا مھلوک ءَ ہمے لوٹ کت کہ بائدیں ہر وھد ءَ ادا ریٹ لسٹ دیگ بہ بی، ادے جانور کہ ہم استاں، اے چار ءُ ٹپاس کنگ بہ بنت۔ او مارکیٹ والا ہمے لوٹ کت کہ بائدیں مارا سیکورٹی دیگ بہ بی، پرچا کہ تا شپ ءِ 8 بجہ ما ادا نشتگیں او اے دگ کہ استیں، اے جوڑ کنگ بہ بیتیں تاکہ مئے کاربار استیں آ شرتر بہ بی۔ عکس کش بلال بارے اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔